ئەگەر رۇخسەت قىلسىڭىز، مېنىڭكى شۇ ئۈچ خانىمنىڭكى گېپىگە ئۈچ دانە جۈملە بىلەن ئۈچ جۈملە قوشۇپ قويماقچى. زىيادە ئەمەس. ئەمدى بىرىنچى، ما ئاللانىڭ ئۆيى، ئاللانىڭكى، ئۇيغۇر ئۆيى دېگەن مەسىلە بىر تالاش تارتىشىدىغان بىر مەسىلە ئەمەس. نېمە دەپ ئاتىسا ئاتايدۇ. بىزنىڭ ئەجدادلىرىمىز نۇرغۇن مەسچىتلەرنى سالغان، قەشقەر جامىسى، كېرىيە جامىسى، كۇچا جامىسى. نېمە دەپ ئاتىسا ئاتىسۇن. ئەمدى ئۇيغۇر ئۆيى دەپ ئۆزىنىڭ ئولتۇرۇۋاتقان ئۆيى، ئۆزىنىڭ ئۆيى ئەمدى ئۇ. ئاۋۇ ئاللانىڭ ئۆيى ئاۋۇ قىلماقچى بولغىنى. ئەمدى مەيلى ئۇيغۇرنىڭ ئۆيى دېسۇن، نېمە دېسۇن، بىر تالاش تارتىشقان مەسىلە ئەمەس. ئىككىنچىسى، ئاللا تائالا نېمىشقا بىزگە ياردەم قىلماي، شۇنداق قۇدرەتلىك تۇرسا، ئايەتەل كۇرسىدا ئۆزىنى شۇنداق ئىپادە قىلىپ تۇرۇپ، بىزنى خىتاينى نېمىشقا قۇتقازماي دەيدۇ. ئەمدى بىزگە ھېلىقى ئابابىل قۇشلىرى كەلمەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئەۋەتىلگەندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىشلەيسەن، سەۋەب قىلىسەن دېگەننى بۇيرۇدى. شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام دۇئا قىلسا، تاغ ئالتۇن بولىدىغان ھالەتتە ئىدى. شۇنداق بولسىمۇ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاشۇ بىر قولىدا قۇرئاننى، بىر قولىدا قىلىچنى تۇتۇپ چىقىپ، جەڭ قىلدى، ئۇرۇش قىلدى، ئانداق قىلدى. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممەتلىرىمۇ شۇڭا قۇرئان كەرىمدە بىر ئايەت ئەۋەتتى ئاللا تائالا، وأن ليس للإنسان إلا ما سعى. ھەر قانداق ئىنسان ئۆزىنىڭ تىرىشقىنىغا يېتىدۇ. تىرىشساڭ، ئىشلىسەڭ بولىدۇ. بىز جىم ياتساق، ئاللا يۆلىمەيدۇ. ئەمما ئورنىمىزدىن تۇرۇپ، كۈچىگە بىر بالداق ماڭساق، قالغان بالداققا بىزنى چىقىرىپ قويىدۇ. بۇ مەسىلە تۈگىدى. ئىككىنچى، بۇ ئىسلام دىنىنى باشقا دىندىن ئۈستۈن قىلىش دېگەن گەپ، إعلاء كلمة الله دېگەن ئەرەبچىدە بار. بۇ دېگەن ئۈستۈن قىلىش، ئۈستۈنلۈكىنى ئىپادە قىلىپ بىلدۈرۈش دېگەن گەپ. ئۇ زاتەن ئاللانىڭ دىنى ئۈستۈن، بىز ئۈستۈن قىلالمايمىز ئۇنى، ئۇ ئۆزى ئۈستۈن. ئۇ ئۈستۈننى نامايان قىلىش، ئۆزىمىز مۇسۇلمانلار ئۆزىمىزنى مۇنداق بىچارە قىلماي، ئۆزىمىزنىڭ كۈچلۈك ئىكەنلىكىنى، ئۆزىمىزنىڭكى ناھايىتى ياخشى، ئەۋزەل ئىكەنلىكىنى ئىپادىلەش دېگەن گەپ ئايەتتە. بۇ ئەمدى يەنە بىر مەسىلە، باشقا دىن بىلەن بىزنىڭ ئىسلام دىنى باشقا دىن بىلەن ئوخشاش، باشقا دىنغا ئوخشاش ھۆرمەت قىلىمىز. بىزنىڭ دىنىمىزمۇ مۇشۇنداق، يەنى ئوخشاش دېسەك، بىزنىڭ ئىمانىمىز دۇرۇس بولمايدۇ يەردە. مۇنداق بىر ئايەت بار، مېنىڭ گېپىم ئەمەس، ئاللانىڭ گېپى، مەن سىزگە ئوقۇپ بېرەي. دەيدۇ، ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها دەيدۇ. يەنى كىمكى تاغۇتنى ئىنكار قىلىپ، ئاللاغا ئىمان ئېيتسا، ئۇ ئۈزۈلمەس تۇتقىنى تۇتقان بولىدۇ، دۇنيا ئاخىرەتتە ئۇنىڭ ئىشى ياخشى بولىدۇ. ئەمدى تاغۇت دېگەن نېمە؟ ئاللا تائالادىن باشقا چوقۇنغاننىڭ ھەممىسى تاغۇت دەپ بولىدۇ. شۇڭا لا ئىلاھە ئىللاللا دېگەندىمۇ، ئاۋۋال لا دېگەن گەپ ياق دېگەن گەپ. ئىلاھ يوق دەۋېتىپ، پەقەت بىرلا ئىلاھ بار دەيمىز. ئەگەر يوق دېگەن گەپنى دېمەي تۇرۇپ، باشقا ئىلاھمۇ بار، ئاللا بار دېسەك، ئىمان دۇرۇس بولمايدۇ. شۇڭا بىزنىڭ دىنىمىز ئىسلام دىنى كەلگەندىن كېيىن، خىرىستىيان دىنىنى، يەھۇدىي دىنىنى، باشقا ساماۋى بۇرۇنقى ئۆزى پەيغەمبەر ئەۋەتىپ، ئاللا ئۆزى ئەۋەتكەن دىننى ئەمەلدىن قالدۇرۇۋېتىپ، مۇشۇ دىننى بىزگە بەلگىلەپ بەردى. بىز مۇشۇنىڭغا ئىمانىمىز بولسا، ئىمانىمىز بولغان بولىدۇ. بولمىسا ئېتىمىز مۇسۇلمان بولىدۇ، بىز مۇسۇلمان بولالماي قالىمىز. يەنە بىر ئايەت بار. فمن ابتغى غير الإسلام دينا فلن يقبل منه دەيدۇ. قۇرئان كەرىم دەيدۇ بۇنى. كىمكى ئىسلامدىن باشقا دىننى دىن قىلىمەن دېسە، قوبۇل قىلىنمايدۇ ئۇنىڭدىن دەيدۇ. ئاللانىڭ ئەمرى ماۋۇ. بىز شۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇسۇلمانچىلىقنى ئۆگىنەيلى. بىز ھەممە نەرسە ئۆگىنىمىز. پۇل تېپىشنى ئۆگىنىمىز، ئۇنى ئۆگىنىمىز، خەقنىڭ تىلىنى ئۆگىنىمىز، ئىنگلىزچە. مۇسۇلمانچىلىقنى نېمىشقا ئۆگەنمەيمىز؟ مۇسۇلمانچىلىقنى بىلمىگەنلىكىمىزدىن چىققان گەپ ماۋۇ. ئىنتايىن خاتا گەپ ماۋۇ. مېنىڭ دىنىمنى، مەنمۇ باشقىنىڭ دىنىغا ھۆرمەت قىلىمەن، مېنىڭ دىنىمغا ھۆرمەت قىلىپ، ئوخشاش كۆرىمەن دېسەك، بۇ ئىمان بولمايدۇ. باشقىلارنىڭ دىنىنى بىز ھاقارەتلىمەيمىز، تامام، ھاقارەتلىمەيمىز، ھۆرمەت قىلىمىز. لېكىن دەيمىزكى، مېنىڭ دىنىم باشقىلارنىڭكىدىن ھەق دىنى، باشقىلارنىڭ دىنى باتىل دىن دېگەن ئېتىقاد بولمىسا، ئىمانىمىز دۇرۇس بولمايدۇ. مۇشۇ گەپنى دەپ قويماقچى.